من الشیطان الرجیم، بسم اللہ الرحمن الرحیم۔ السلام علیکم ناظرین و سامعین۔ تساں نا میزبان نعمان شوکت ایک نویں ویڈیو کنی تساں نی خدمت وچ حاضر ہے۔ میں امید کرنا کہ ماڑے دیکھنے والے تساں سارے بھیناں بھرا ٹھیک ٹھاک ہوسو، اللہ تعالیٰ نے حفظ و امان وچ ہوسو۔ تے تساں تکنے پے اپنا فیملی یوٹیوب چینل نعمان شوکت ولاگ۔ جس طریقے نال میں پہلے بھی ایک دو تساں نال ویڈیو شیئر کیتیاں سے کہ چھترو وچ سیلاب زدگان واسطے کیمپ لگایا گیا۔ تقریباً اس کیمپ کی لایا وا 4 دن ہوئے۔ ان چواں دناں وچ الحمدللہ اتھے اج ایک ٹرک نا سامان موجود ہے، جڑا ٹرک اتھوں اج انشاءاللہ لوڈ کیتا جاسی اور اس کی سیلاب زدگان واسطے اتھوں اج رواں کیتا جاسی۔ تے باقی یہ آ کہ جڑے اتھے اچ تعاون کرنے والے خاص اس وچ پاشا گروپ ہوئی گیا، ٹھیک ہے، اس تو بعد چوہدری عابد صاحب موجود ہے، تے دیگر اساں آکھی سکنے آں۔ اس تو بعد اہلیان چھترو، جڑے چھترو نے لوگ کہ انہاں بہت زیادہ تعاون کیتا اتھے۔ تساں تکی سکو چواں دناں چ اتھے اج ٹرک ون اتنا سامان تیار ہوئی گیا کہ وہ ٹرک وچ سمائی جانا۔ تے اس تو برعکس اگر کچھ دن پہلے اتھے انتظام کیتے جانے تے اس تو زیادہ مال بھی اتھوں جائی سکنا سی۔ باقی الحمدللہ انہاں دوستاں بھراں جڑی اتھے تعاون کیتا، اساں انہاں کی خراج تحسین پیش کرنے آں۔ تے باقی یہ آ کہ اساں کی ایہا جا کماں چ اللہ تعالیٰ نی ذات بڑی چڑھی تے توفیق عطا فرمائے۔ تے باقی اوورآل جڑی ویڈیو آ میں تساں اگے شیئر کرساں۔ جی ناظرین، تساں تکی سکنے ہو کہ یہ جڑی پیکنگ ہے، دال نی پیکنگ ہے، ٹھیک ہے۔ اس تو بعد یہ کپڑا وغیرہ، یہ حالے پیکنگ جاری ہے، ٹھیک ہے۔ انہاں نی حالے پیکنگ نہیں ہوئی، ٹھیک ہے، پیک نہیں بنتے۔ تے اس تو بعد تساں دساں کہ کتنے او جڑا پیکنگ وغیرہ ہوئی، کتنے بیگ بنی گئے اس نے حوالے نال۔ تے تساں تکی سکنے ہو کہ اتھے جڑے انہاں نے تعاون کرنے والے یا جس طریقے نال بھی یہ لڑکے اتھے کم کرنے پے، تے اے پیکنگ کرنے پے، بیگ بنانے پے۔ تے الحمدللہ جڑا تے ہن اے مزدا جڑا ہے جس نے چ سامان لدیا جاسی، الحمدللہ او بھی اتھے آئی گیا۔ تے ہن باقی اے آ کہ تھوڑی دیر بعد اس نے چ جڑے اے بیگ بنی گئے، انہاں کی اس نے چ لوڈ کیتا جاسی، ٹھیک ہے۔ کافی زیادہ سامان ہے، ٹھیک ہے۔ اس تو بعد اے تکی سکنے ہو اے بیگ ہے۔ اس تو بعد اگر تکیا جائے تے اتھے اندر بھی کافی زیادہ بیگ موجود ہے ساڑے کول، ٹھیک ہے۔ اس تو بعد یہ تالے پیکنگ جاری ہے۔ اس تو بعد جڑا پانی ہے، صاف پانی ہے بوتلاں، وہ بھی کافی زیادہ اتھا موجود ہیاں۔ تے باقی اساں تساں دسنے آں کہ باہر جڑے بیگ موجود ہے انہاں حوالے نال بھی۔ تے ماڑا ایک سٹوڈنٹ ہے محمد سہیل، اے بھی لگے آ جی، اپنی خدمات سر انجام دینا پیا۔ ماشاءاللہ جی، اس تساں تکی سکنے ہو کہ کتنے زیادہ بیگ اتھا بنی گئے۔ اس تو بعد جڑے اے تساں تروڑے تکنے ہو پے، پیکنگ تکنے ہو، اس نے چ ایک کولر موجود ہے۔ کولر جڑے اس سائز نے کولر ہے، انہاں ساریاں چ موجود ہے، جس نے چ اس طرح کیتا جاسی کہ ایک بیگ نال ایک کولر بھی نال دتا جاسی۔ یہ آٹے نی پیکنگ ہے جی۔ اس نے یہ جڑا تکنے پے آٹا ہے، اس نے یہ آٹا جڑے دانے تھے وہ پہلے انہاں کی پیٹھا نے، ٹھیک ہے، پینے تو بعد پھر انہاں کی یہ بیگ بننے پے، جس طرح تکی سکنے ہو کہ یہ بیگ بنتے ہوئے، یہ فائیو بیگ بنانے پے، ٹھیک ہے۔ اس تو بعد یہ نال تساں تکی سکنے ہو چاولاں نے بیگ ہے۔ تے انہاں ساریاں کی ملائی تے جڑا ایک بیگ بنایا جانا۔ یہ سامان ہے، ٹھیک ہے، کریانے نا سامان تساں تکنے ہو پے، ٹھیک ہے۔ اس تو بعد انہاں ساریاں کری پھر یہ بیگ بنایا جانا۔ ماشاءاللہ جی، تساں تکی سکنے ہو کہ ایک بڑی تعداد وچ اتھے بیگ جڑے او تیار ہوئی تے موجود ہے۔ ٹھیک ہے، کچھ میں تساں دسیا کہ اندر بھی موجود ہے، کچھ اتھے باہر جو جڑے بیگ ہے، وہ اتھے باہر بھی موجود ہے، ٹھیک ہے۔ باقی پیکنگ وغیرہ لڑکے لگے ہوئے پیکنگ کرنے پہ، پیکنگ جاری ہے۔ تے انشاءاللہ اج رات وچ اتھوں یہ جڑا سامان ہے وہ اپنی منزل پر پہنچانے واسطے رواں دواں ہوئی جاسی۔ ٹرک، اس ٹرک پر کھڑسن، ٹرک آئی گیا الحمدللہ۔ ہن باقی اس نے چاہیے کہ اس سامان پائی پھر سیلاب زدگان واسطے ٹرک جڑا ہے وہ انشاءاللہ اج چھترو تو رواں دواں ہوئی جاسی۔